इस वीडियो को लाइक करें, हमारे चैनल को सब्सक्राइब करें और बेल आइकन जरूर प्रेस करें हमारी न्यू वीडियो सबसे पहले देखने के लिए। अन इब्न अब्बास क़ाल क़ाल रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम मन सम्मअ सम्मअ अल्लाहु बिही व मन राया राया अल्लाहु बिही, रवाहु मुस्लिम। अन इब्न अब्बास से रिवायत है, क़ाला वो कहते हैं या उन्होंने कहा, क़ाल रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम कि रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया, मन जिसने सम्मअ सुनवाया, सम्मा अल्लाहु सुनवा देगा अल्लाह बिही उसको, व मन राया और जिसने दिखावा किया, राया अल्लाहु बिही दिखा देगा अल्लाह उसको। इसे मुस्लिम ने रिवायत किया है। मुराद इससे क्या है, माना क्या है कि जो शख्स शोहरत का तालिब होगा, अपने आमाल और अपने कारनामे दूसरों को सुनाएगा या दूसरों को सुनाने का शौक रखता होगा ताकि उसकी अहमियत को लोग माने, तो अल्लाह ताला क़यामत के दिन उसे दूसरों को सुनवा देगा, यानी उसकी असल हकीकत बता देगा, उसका पोल खोल देगा। और इसी तरह जो शख्स लोगों को दिखाने के लिए कोई काम करेगा, यानी दिखावा करेगा, रियाकारी करेगा, तो अल्लाह ताला भी उसका दिखावा कर देगा, यानी उसकी असल हकीकत लोगों के सामने ले आएगा। अल्लाह ताला इंसान का दिल देखता है और उसका अमल देखता है, यानी सिर्फ अमल नहीं देखता बल्कि उसका दिल भी देखता है। दिल में क्या देखता है? दिल में इंसान का इरादा, उसकी नीयत, उसका अज़्म, उसकी सोच, उसको देखा जाता है कि किसी भी अमल के पीछे इंसान क्या चाह रहा है, इंसान के अंदर क्या है, उसके दिल में क्या है। और कोई अमल भी महज उसकी जाहिरियत पर नहीं कबूल किया जाता, बल्कि लाजमी तौर पर यह देखा जाता है कि इसके पीछे इरादा क्या था, नीयत क्या थी, सोच क्या थी, जज्बा क्या था, ख्याल क्या था, ये काम क्यों किया गया, इसका इंसेंटिव क्या था। तो अगर इंसान के जाहिरी अमल और उसकी नीयत में फर्क हो, बज़ाहिर कुछ दिखा रहा और अंदर कुछ और चाहता, तो क़यामत के दिन अल्लाह ताला उसके सिर्फ जाहिरी अमल को नहीं कबूल करेंगे बल्कि उसकी जो नीयत होगी वो सबके सामने ला के दिखाएंगे। क्योंकि उसको शोहरत का बहुत शौक था तो उसकी खूब शोहरत होगी, उसको बहुत शौक था कि लोगों को मेरे अमाल पता चले, तो अल्लाह ताला उन अमाल ही को नहीं, उन अमाल की हकीकत को भी खोल के सामने रख देगा। क्योंकि सूरत अल आदियात में आता है, वहुस्सिल मा फिस सुदूर, जो सीनों के अंदर है वो हासिल कर लिया जाएगा, उनको बाहर निकाल के लाया जाएगा। तो चूंकि अल्लाह ताला दुनिया में हमारे दिल देखते हैं, क़यामत के दिन दिलों के अंदर जो कुछ है वो निकाल के सामने लाया जाएगा और उसके मुताबिक आमाल को परखा जाएगा। इसी की वजाहत एक और हदीस करती है। सैयदना मुआज़ बिन जबल से रिवायत है कि रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया, मा मिन अब्दिन यक़ूमु फिद दुनिया मक़ाम सुमअतिन व रियाइन इल्ला सम्मा अल्लाहु बिही अला रुऊसिल खलाइक़ यौमल क़ियामा। इस दुनिया में कोई भी शख्स जो शोहरत की जगह पर हो और रियाकार हो, यानी शोहरत के पीछे हो, शोहरत की ख्वाहिश रखता हो और अपनी नेकियों का खूब प्रचार करता हो, उसका खूब इजहार करता हो और लोगों के सामने अपनी नेकियों के तज़किरे और तबसरे कर करके उनसे तारीफ का तालिब हो, तो क़यामत के दिन अल्लाह ताला सबके सामने उसकी हकीकत को खोल देगा कि ये शख्स नेकी के लिए नहीं कर रहा था, ये तो दिखावे के लिए कर रहा था, दूसरों की निगाह में अच्छा बनने के लिए कर रहा था, लोगों से शोहरत पाने के लिए कर रहा था। जो शख्स दुनिया में नेकी में मशहूर होना चाहता है, क़यामत के दिन अल्लाह ताला उसके इस जज्बे का बदल उसको क्या देंगे कि उसकी खूब बदनामी करेंगे, उसकी हकीकत को खोलकर, उसके धोखे को अयां करके, उसके फ्रॉड को सामने लाकर, जो उसने अल्लाह और बंदों के साथ किया। वो अपनी नेकी के बदले में चाहता कुछ और था, जाहिर ये करता था अल्लाह की खातिर कर रहा है, हालांकि अल्लाह की खातिर नहीं होती थी। और फिर जिस शख्स के अंदर ये बीमारी होती है, उसकी बुनियादी वजह ये होती है वो अपनी बड़ाई चाहता है, अपने आप को मनवाना चाहता है, अपनी कीमत चाहता है, अहमियत चाहता है, इम्पोर्टेंस चाहता है। तो ऐसे इंसान की तस्कीन सिर्फ इससे नहीं हो जाती कि वो अपने अमाल का जिक्र करे और अपने अमाल के बारे में बताए, बल्कि फिर वो बाज़ औक़ात झूठी बातें भी करना शुरू हो जाता है, यानी जो कुछ वो होता नहीं वो भी साथ मिला लेता है। यानी मसलन उसने काम छोटा सा किया तो उसको बढ़ा चढ़ा के इतना बड़ा करके दिखाता है। जैसे कुरान पाक में आता है, वयुहिब्बूना अन युहमदू बिमा लम यफअलू, कि ये लोग क्या पसंद करते हैं कि इनकी उन बातों पे भी तारीफ हो
ان کاموں پر بھی ان کی اپریسیشن اور جنہوں نے کیے بھی کوئی نہیں. یعنی یہ بیماری پھر ایسی خطرناک بیماری ہوتی ہے کہ جس کی وجہ سے انسان صرف یہاں تک نہیں رکتا کہ وہ اپنے کیے ہوئے ہی کی تعریف چاہے, وہ یہ بھی چاہنے لگتا ہے کہ جو اس نے نہیں کیا اس کا کریڈٹ بھی اس کو مل جائے. لہذا اس میں پھر جھوٹ بھی شامل ہو جاتا ہے, اس میں پھر وہ فخر اور تکبر بھی کرنے لگتا ہے. پھر اس کا انجام کیا ہوتا ہے؟ عبداللہ بن عمر کہتے ہیں کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا, من سمع الناس بعملہ سمع اللہ بہ مسامع خلقہ وصغرہ وحقرہ, کہ جو کوئی اپنے بارے میں فخر اور تکبر سے بات کرتا ہے, یعنی اپنے آپ کو بڑا ثابت کرتا ہے اور اپنی تعریفیں اور اپنے منہ میاں مٹھو بنتا ہے اور اپنی پاکیزگی بیان کرتا ہے اور اپنے بارے میں خوب بڑی بڑی باتیں کرتا ہے, کچھ سچی اور کچھ جھوٹی, اور مقصود اس کا کیا ہے کہ وہ اپنے آپ کو بس منوا لے, دوسروں پر ڈومینیٹ کرے, دوسروں کو نیچا کر دے, تو اس کا انجام کیا ہوگا؟ قیامت کے دن اللہ تعالیٰ اسے اپنی مخلوق کے سامنے ذلیل کرے گا اور حقیر کرے گا, رسوا کرے گا. صغرہ وحقرہ, یعنی جو تکبر کے بول بولے گا, جو اس نے کیا نہیں اسے بنا کے دکھائے گا یا کیے ہوئے پر ہی ڈینگے مارے گا یا شیخیاں بگاڑے گا, تو قیامت کے دن اللہ تعالیٰ ساری مخلوق کے سامنے اس کو ذلیل و رسوا کریں گے اور اس کو چھوٹا ثابت کریں گے کہ یہ انتہائی مین شخص تھا, حقیر شخص تھا, چھوٹے دل کا مالک تھا. کیونکہ جو بڑے دل ہوتے ہیں نا, ان میں بڑی بڑی باتیں آ کے سما جاتی ہیں, کسی کو پتہ بھی نہیں چلتی, زبان پہ بھی نہیں آتی, چہرے پر بھی نہیں آتی. بڑے بڑے غم, بڑے بڑے دکھ وہ اندر ایسے چلے جاتے ہیں جیسے کوئی بات ہی نہ ہو, اور چہرے ویسے ہی پرسکون رہتے ہیں. لیکن جن کے دل اندر سے چھوٹے ہوتے ہیں وہ اندر کچھ جاتا ہی نہیں, وہ سارا کچھ کہاں آتا ہے؟ سب باہر ہی آتا ہے. جن کے اندر واقعی ایمان ہوتا ہے, جن کے دلوں کی اصلاح ہو چکی ہوتی ہے, وہ اپنی نیکیوں کو بھی چھپانا جانتے ہیں. بڑی سے بڑی نیکی کر کے بھی وہ سمجھتے ہیں کہ ابھی تو بہت سی جگہ پڑی, ابھی تو کچھ کیا ہی نہیں, ابھی تو بہت کچھ کرنا باقی ہے, ابھی تو ڈیکوریشن مکمل ہی نہیں ہوئی دل کی. ان کو وہیں کہیں نہ کہیں چھپا کے ٹکا کے رکھ لیتے ہیں. اور جن کے دل کہیں قرار ہی نہیں پکڑے ہوئے, مالہا من قرار, تو پھر وہاں کیا ہے؟ کچھ اندر نہیں ٹکتا, کچھ اس ایمانی درخت کے بڑھنے کا ذریعہ نہیں بنتا, بلکہ فوراً باہر آ جاتا ہے, فوراً الٹ دیتا ہے انسان, اور بلکہ اس پر بھی نہیں چین آتا, مزید جھوٹی باتیں بھی اپنے سے منسوب کر کے دوسروں کو سناتا ہے. تو ایسا شخص کیا یہ سمجھتا ہے کہ وہ اللہ تعالیٰ کی نظر میں نہیں؟ اللہ سب دیکھ رہا ہے. تو ہوگا کیا؟ من سمع سمع اللہ بہ ومن رایا رایا اللہ بہ. اب یہاں سمع اور رایا دو لفظ ہیں, ایک کا تعلق سنوانے سے اور ایک کا دکھانے سے. سنوانا کیا ہے؟ منہ سے بولنا باتیں, ڈینگے مارنا یا نیکیوں کا تذکرہ کرنا یا دم بھرنا. اور رایا کیا ہے؟ ایسے ایکشن, ایسے کام, ایسے طور طریقے جو دکھاوے میں آتے ہیں. تو یہ جو ریاکاری ہے یہ اصل میں دل کی بیماری ہے. یہ جو دکھاوا ہے, یہ شہرت کی طلب ہے یا اپنی مشہوری خود کرنا, سمع, یہ بظاہر یوں لگتا ہے کہ جیسے زبان اور ظاہری عمل ہے. اظہار تو ظاہر ہے زبان سے ہوگا یا عمل سے ہوگا, لیکن اصل میں تو دل کی بیماری. اور دل کی بیماریاں چونکہ نظر نہیں آتی اس لیے ہم عام طور پر ان کو اگنور کرتے رہتے ہیں. اور اس کا بنیادی سبب منافقت ہے, ایمان کی کمزوری ہے, اور یہ سب سے خطرناک بیماری ہے. فی قلوبہم مرض, یہ جو منافقت کی بیماری ہے انتہائی خطرناک ہے. جس کے دل میں اللہ کی محبت ہوتی ہے, یوم آخرت پر ایمان ہوتا ہے, اور اس کو یقین ہوتا ہے کہ مجھے قیامت کے دن میرے اعمال کی جزا ملنے والی ہے, اور میرا رب مجھے دیکھ رہا ہے اور میرے عمل کو جانتا ہے, وہ سنتا ہے, وہ دل کی چھپی ہوئی باتیں بھی جانتا ہے, میرے تنہائی کے عمل کو بھی جانتا ہے. میری کوئی نیکی ضائع جا ہی نہیں سکتی, میرا کوئی عمل بیکار ہو ہی نہیں سکتا, چاہے کسی کو پتا نہ چلے, چاہے اس کی کوئی تعریف نہ کرے, چاہے اس پر کوئی مجھے صلہ نہ دے, چاہے کوئی شکریہ ادا نہ کرے, اس سے کوئی فرق نہیں پڑتا. اس لیے کہ جس کے لیے میں نے کیا ہے اس نے دیکھ بھی لیا, اس نے سن بھی لیا, اس نے لکھ بھی لیا, اس نے محفوظ کر لیا, اور وہ سب سے بڑھ کر جزا دینے پر قادر ہے. تو ایسے شخص کو ایک قرار اور ایک ثبات حاصل ہوتا ہے, وہ مطمئن ہو جاتا ہے. اس کو صرف اس سے دلچسپی ہوتی ہے کہ مجھے کیا کرنا ہے اور وہ میں نے کیا ہے یا نہیں, اور اس کو میں مزید کیسے بہتر بناؤں. وہ اس چیز کے پیچھے نہیں جاتا اور اس میں وقت ضائع نہیں کرتا کہ میں پھر اس کا اشتہار کیسے لگاؤں اور کہاں کہاں لگاؤں. تو ریاکاری یا دکھاوا ہوتا کیا ہے؟ لفظی معنی تو اس کا ہوتا ہے دکھانا, نمائش کرنا. اور اسلامی اصطلاح میں کوئی کام اللہ کی خوشی کے لیے نہیں, لوگوں کو دکھانے کے لیے کرنا, یا یوں کہیے کہ اللہ کو دکھانے کے لیے نہیں, اللہ کی خاطر نہیں, لوگوں کی خاطر اور لوگوں کو دکھانے کے لیے. اور لوگوں کو کیوں دکھانا؟ تاکہ لوگ تعریف کریں یا لوگ ہمیں بڑا مانیں. تو اصل میں پھر پیچھے چھپی ہوئی بیماری کیا ہے؟ وہی تکبر, خود کو بڑا ثابت کرنا,
خود کو بڑا بنانا، اور یہی ضد ہے اصل میں عبادت کی. یعنی عبد جو ہوتا ہے اس کے اندر کبر نہیں ہوتا، اور عبادت کی اصل روح ہی ہے الخشوع والتذلل، کہ انسان کے اندر عاجزی اور ہمبلنس ہو. وہ بڑے